السلام علیکم ناظرین، تو امید کریں سب اللہ دے فضل و کرم نال ٹھیک ہوسو۔ تو اڄ اساں آئے ہک نکا جیہاں میلہ اتھاں لڳا کھڑا ہے، تے رش ہی کافی اچھا ہے، تے گھوڑے کافی کم دے آئے کھڑے۔ تو سوچا ہک ولاگ بݨا کے تہاݙے نال شیئر کر کے، چینل تے آوے پہلی وار تے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک ضرور کرنا ہے۔ اور تے گھڑ سوار نال ڳالھ ہی کریسوں تے تہاکوں ویڈیو شیئر کریسوں انہاں نال، تے ݙیکھݨ کے بݨ ڳئے۔ واہ، مصطفیٰ ڈھکا کھڑا ہے۔ یس۔ عمران، تیری واری کر لیا سی۔ ماشاءاللہ، بہت خوبصورت سیٹ ہے یہ بھی۔ بڑا ہی زبردست میلہ ہے، بڑا مزہ آندا اپݨے دوستاں نال ہی۔ تے سیٹ ہی تہاݙے سامݨے کھڑے ہن، 10، 15 سیٹ ہن۔ ترتیب نال جیویں انہاں دی واری آندی ہے، اوویں ریس وچ میلے چ حصہ گھندے پئے۔ اوئے کیا کھلدے ودے وے؟ اوئے مولی تے کھلدے ودے وے؟ مولی ہک بندے کوں لتاڑو ہوئی تے اللہ بچا کیتے، اس تے کھلدے پئے۔ واہ، احتیاط تاں کرݨی پوندی ہے نا میلے چ گھوڑا وغیرہ، کیونکہ گھوڑے دی سپیڈ تے زور تاں تساں واضح اچھی طرح۔ ہاں، ینگ سٹنر ہن، ہاں۔ تہاݙے نال ہیلو کرو چا۔ یار، بائے بائے کرو چا۔ تہاݙی اتوں واری آوݨی۔ ٻہوں خوبصورت سیٹ ہے۔ بھائی۔ او پرلا میں آکھیا ناراض کھڑا سارے توں، او پچھلا، پچھلا ہی میں نے۔ ہائے کرو چا۔ چلو، اللہ کامیاب کرے سب۔ اے گروپ تیار ہے۔ ہݨ اے بھڄݨ۔ ہاں، اے بھڄسن تھرڈ پوزیشن واسطے، ہݨ انہاں دے اسی سی جیڑھے دوسرا سیکشن لڳے کھڑے۔ تھرڈ پوزیشن۔ چلو، فرید اے سیٹ ہݨ روانہ تھیندا پیا، اللہ انہاں کامیاب کرے، ݙیکھݨ ݙیہدے انہاں دی کیا بݨدی ہے۔ اے ساوا کون آ ڳئے ہو؟ تے ہک موقع ساکوں سواری دا ملݨا چاہیدا ہے۔ اوئے مصطفیٰ، ݙیکھڑ ٻاہے اتے۔ نہیں؟ شاید مصطفیٰ دا روح کائنی ٻہوݨ تے اتے۔ اے مصطفیٰ شاہ کول ساݙی ولا ہک درخواست ہے کہ کجھ، ہے نا؟ اے مصطفیٰ کول ساݙی ہک ٻئی درخواست ہے، کجھ کھوائی ونڄے ساکوں۔ ایویں نہیں؟ انشاءاللہ۔ کیونکہ اڳے وی ساݙی پیٹ پوجا ہی نہ کیتی ہے۔ جی اوئے۔ ہک نواں سیٹ آیا کھڑا ہے۔ السلام علیکم ناظرین، ساݙا دوست عمران تے ماشاءاللہ بڑا ہی اچھا گھڑ سوار ہے۔ اے ہݨ گھڑ سواری کریسی، ایندی ویڈیو تہاݙے نال میں ضرور شیئر کریساں تے ضرور تساں لائک he ضرور کرنا ہے اس دی ویڈیو۔ تے پارٹی میری ساری میرے نال ہے۔ تے انشاءاللہ عمران بھرا ساݙا ہݨے بھڄیسی گھوڑا، تے امید ہی سب کامیاب تھیسی۔ اے نہیں عمران؟ جی، انشاءاللہ۔ انشاءاللہ ضرور۔ ہاں، ہاں۔ انہاں دا ٹریلر جی لڳدے فون آندے نے پچھلے گھوڑے والا۔ سچی تے۔ ماشاءاللہ بہت خوبصورت سیٹ ہے۔ نہیں تے اے سیٹ تساں ݙیہدے پئے وے، سپیشلی ساݙے دوست دا ہے، عمران راجے دا، ٻہوں ہی نامی گرامی بندہ ہے اس گھڑ سواری دے سلسلے چ۔ تاں ہیلو ہے سارے کرے سوچا۔ خیر۔ ہاں، راجہ عمران، سپیشلی اس دی ہک ہور ویڈیو ایسا بݨاوݨی ہے۔ اساں ݙیکھ رہے ہیں کھڑ کے تھوڑی سیکشن۔ ناظرین، اے ہے جتی ہوئی پارٹی اساں دے نال موجود ہے۔ اے ہݨ جت ڳئے، اللہ نے کامیاب کیتا تے ہک ولاگ بݨا کے تہاݙے نال شیئر کر ݙیوں۔ اے ہݨ انعام گھنسن، ٹرافی ملسی انہاں کوں، تاں اس دی ویڈیو بݨا کے شیئر ضرور کریں۔ بس، بس مبارک جناب عزت مآب۔ جناب، مودی حیدری سید گیلانی کلب دی ٹیم دی پہلی پوزیشن کیتے زوردار تاڑی ہونی چاہیے، تاڑیاں۔ تاڑی تاں بݨدی ہے۔ اے جتی ہوئی پارٹی، اللہ انہاں کامیاب کیتے، ہمیشہ خوش رہون۔ تاڑی ہونی چاہیے، تالیاں دی۔ دوسری پوزیشن، آپ سردار خلیل الرحمن خان ڈڈیال صاحب، بڑی مہربانی۔ زندہ باد۔ خان سردار عدیل خان، ریجنل سپورٹس آفیسر ضلع ڈیرہ اسماعیل خان، افسر علی خان وزیر صاحب محترم، سردار بھائی شکر۔ بڑی مہربانی۔ افسر علی خان وزیر صاحب، 200 روپے۔ لاسٹ رائیڈر دعوت ݙیساں جناب۔ میر احمد شاہ۔ تاں ناظرین، اڄ دے ولاگ دا اینڈ اتھائیں کریندے ہیں۔ تے اپݨی پارٹی نال ساݙا بھائی ہے عمران، او اس کلب وچ موجود ہے۔ تے جیویں تہاکوں پہلے ݙسیا سی، نمبر 1 تے اے ہن، مقابلہ انہاں جیتا ہے کافی اچھے طریقے نال۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملسوں، تب تک کے لیے اللہ نگہبان۔ تے عمران ہݨ بائے کر چا۔ سپیشل اے ڈیڈیکیٹ کریندے ہیں ولاگ عمران بھائی کوں۔ ہاں، جھولی بھر بھر کے۔ تے ناظرین، میلہ ڳئے مک تے ہݨ ہر کوئی اپݨے گھر واپس رواں دواں ہے۔ تے کپ میݙے کول ہے۔ بس اساں جیت ڳئے ہیں کیونکہ میرا دوست ہے عمران راجہ، او ہے جیتا تے کپ ہے میݙے کول۔ تاں ہݨ ماشاءاللہ ݙیہدے پئے وے۔ ہݨ سارے اپݨے گھر واپس رواں دواں ہیں۔ کیوں نہ کپ تاں ساݙا ہی، او تاں سب پہلے پتہ ہے۔ تاں ناظرین، ہݨ مصطفیٰ شاہ نا سارے تے خرچہ کرے۔ کیوں؟ گلشن تے ویسوں، کیفے گلشن تے۔ اچھا، پکی ڳالھ ہے۔ جیویں شاہ صاحب۔ بھائی، عمران دا حق بݨدا ہے کیونکہ عمران نے ریس جیتی کھڑا ہے۔ سارا میلہ عمران دے کلب جیتا ہے۔ زبردست پوزیشن۔ عمران راجہ ہی وے۔ اس پورے کلب دا سب توں اہم بندہ ساݙے نال کھڑا ہے، کیونکہ سب پہلے ساݙا دوست ہے، بھرا ہے، تاں کپ سمجھو ساݙے کول آ ڳئے، بڑی خوشی دی ڳالھ ہے، سامݨے ݙیکھ سڳدے ہو۔ تاں ہݨ حق بݨدا مصطفیٰ شاہ دا، ساکوں کاشے نہ کاشے ہݨ کھواوے، ایویں نہیں؟ اس سے تو بھائی جان گھوڑا ہی۔ ہاں۔ فرسٹ پوزیشن اس بندے کیتی ہے۔ ہاں۔